شفيق ولد محلة من مدينة مراكش بالمغرب. تولدت سنة 1975. القرايه ديال الهجره عمرو كان اون ايدي اللي كانت عندي في بالي. سافدير انايا جيت كازوالمون لفرنسا باسكو جو فولو سولمون سافوار داك لو موند، نشوف بحال بزاف ديال الناس اللي جو كخوا اللي تيظنوا بانه غادي تمشي لوروب وغادي تدير وغادي تفعل وغادي مشيت لفرنسا غير كازوالمون باش نجيب دويعه، باش نقرا شويه، باش نشوف الدنيا كي دايره. اي ابخي ان موا ولا دو موا نرجع في حالاتي. Et toute ma vie, elle était changée لأنه تعرفت مع ديك السيدة اللي on a décidé ensemble باش نزيدو نتعرفوا. alors j'ai commencé à penser de rester en France. ما عمرها كانت ليدي ديالي أن نجي لإيطالي. l'Italie c'est pas un pays, ça veut dire c'est pas un pays facile باش تجي تعيش فيه. Proprement parce que le problème ديالنا les Marocains, on a un problème au niveau de langue. ما تنعرفش اللغة بزاف. En plus la mentalité italienne c'est pas une mentalité facile entre eux. لأنه c'est difficile entre eux أنهم يتقبلوا الناس من مناطق أخرى، لأنه malheureusement ce sont des gens comment on dit sono brava gente، يعني ça veut dire الناس اللي حنان بزاف تيحاولوا le plus possible يتعرفوا على الناس، ولكن ils ont un grand limite malheureusement انهم تيخافوا بزاف. probablement لان ليماج ديال ليميغري اون جينيرال تتجعل ان الانسان يخاف. الوغ تيحاولوا لو بلو بوسيبل يبعدوا شويه على اي واحد ماشي حدا دارو. هما تيعرفوا غير بعضياتهم، هما ايزون او نيفو كولتوريل تيعرفوا غير لي جون اللي في لا فامي ديالهم. سي فدير ايزون ميم ان بروبليم ديال لو بروش، واحد اللي عايش حداه. بارفوا كاين الناس اللي تيعيشوا مع بعضياتهم في نفس لو بالاس ولا في نفس الحي، ما عمرهم شافوا بعضياتهم. Alors, tu vois, là j'ai chez واحد من l'étranger, c'est un peu difficile. En plus, la communication en Italie, c'est une communication très mauvaise. Les تعطي دائما l'image, on dit non lo so se è giusta o non è giusta, ولكن l'image un peu mauvaise sur l'immigré. Alors, même si moi, sincèrement, عمري لقيت un problème dans ce nouveau, ولكن tu le sens, tu vois. tu le sens لان ليميغري تيحس بهذه القضيه هذه. اي واحد خرج على دار ولا خرج على بلاده الا هو تيحس بديك المساله نتاع انه ماشي ما متقبلش، ولكن ان بو الي اترونجي. فوالا بقيت في مدرسه القاضي عياض في الداوديات. نو جو كخوا كانت في ايسيل اللي البلاصه فين كاينه، ما عقلتش بزاف على البلاصه. في ايسيل دوزت حتى الباك، وابخي بدات عزيزه لي بزاف الموسيقى. سودير جيتي تري انتريسي للموسيقى والدي جي، وجي كومونسي مع داي صحابي ولاد الحومه، تيوا الناس اللي كانوا لي جون ديال المدرسه. داكشي اون ديسيدي باش نبداو نقادو الحفلات ديالنا، تيوا. ولا المون ابلي بارفو باش غير كازوالمون هاد القضيه هادي. عيطوا لي واحد النوبه باش ندير لهم شويه د الموسيقى، وجي كومونسي ا ايمي داك لو موند ديال لا ميوزيك سميتها. j'ai rentré وليت دي جي. ابخي تعرفت مع داي صحابي كانوا خدامين في الديسكوتيك وليت تنمشي عندهم، ولاو تيعلموني شويه الموسيقى سميتو. اي كازوالمون وليت خدام دي جي، وليت عاوتاني دخلت شويه للتوريزم، خدمت شويه مع فالتور مع كلوب ماد، لقيت راسي مشيت لفرنسا معاهم على قبال الخدمه، وانا وليت نتعاطى شويه لو سون، ولا عجبني لو سون بزاف. ملي تيعجبني عاوتاني لو سون دخلت مشيت درت في مونبوليي واحد شويه ديال واحد لو كور ديال لو سون، ومن داك لو كور ديال لو سون عجبتني ليماج. alors j'ai commencé à étudier l'image casuellement لانه ما في لي توت casuellement. بديت نلقى شويه على ليماج سميتو، وليت ندير كادرور كاميرا، بديت نخدم على تلفزيون لوكال. و ابخي تعرفت مع واحد السيده من ايطالي، ديك السيده من ايطالي اون ا اون ريلاسيون، هي كانت في باريس خدامه، مشيت لباريس على قبالها باش نجلس معاها. وكازوالمون خدمت مع هاد لا سوسيتي، واحد سوسيتي فرونسيز تري امبورطونت كانت تتكلم بالبرودكسيون. المون ابلي باش نتكلف لهم شويه بدي شوز نتاع لا برودكسيون. اي alors j'ai commencé à faire le responsable de production مع هاد لا سوسيتي s'appelle Euromedia Group, c'est une grande société en France. et dès là بديت خدام معاهم في 2002 je crois 2003. ديك البنت on a une petite fille, alors on s'est marié. هي كانت ايطاليان لوريجين ديالها، on a décidé باش نجيو لإيطالي.
اي جي فوني هنايا في ايطالي باش نقص معاها ونقابل بنتي وسميتو. اي جو كومونس ا شيرشي ان ترافاي. جي انفويي مون سي في بزاف ديال البلايص، تلفزيون، راديو. كان في لو ديبي اي حاجه تديرها ماشي ان بروبليم. مي مالوغوزمون يعني ابخي ميم با ان موا عيطت لي واحد لا تلفزيون لوكال في واحد المنطقه سميتها بايشه في لو نور ديال ايطالي باش نتكلف لهم ب تو سكي سون، لانه كنت يديروا لي برودكسيون تاع لو سبور. الوغ افون انا ما كانش عندي علاقه بالسبور، ما كنتش نلعب بزاف لو فوت، جيتي با واحد داك لي فاناتيك نتاع الكره سميتو. غير غمون لقيت راسي دخلت معاهم بديت نتكلف بلي برودكسيون سبورتيف. ابخي ان اللي خدمت معاهم في لا برودكسيون ils m'ont demandé باش نولي responsable ديال لا تلفزيون. Alors j'ai pris la télévision en main, on a changé parce qu'on a pris une autre siège, واحد لا سيج جديده تكلفنا بها في البني ديالها، تكلفت في لا كونستركسيون ديال لي ستوديو داكشي، وانا نبدا خدام معاهم. او ميم طون ديك لا تلفزيون تاعي ولات تكبر، ولاو عندها اوتر تلفزيون لان ولات ان غروند نيتورك، وليت مكلف بلا النيتورك ديال لا تلفزيون. ابخي 4 ولا 5 خدمت مع ديك لا تلفزيون، elle était le moment ديال لو شونج ديال ما في ديزون. جي ديسيدي باش نخلي ديك الخدمه لانه جافي ان بروبليم افيك ما فامي، لان كانت عندي الخدمه بزاف، جافي با لو طون باش نقص مع بنتي سميتو. جي ديسيدي بور شونجي مون ترافاي. في ذاك العام نفسو عيطت لي ديك لا سوسيتي فرونسيز اللي كنت خدام معاهم، اللي درت معاهم ان بو ديال الترافاي اون فرانس، لانهم حلوا اون سياج ا ميلان. ils m'ont demandé باش نتكلف لهم بلي برودكسيون دي غران ايفينمون اون ايطالي. Et alors j'ai commencé خدمت معاهم، بديت معاهم بدينا نتكلفوا بلي غران ايفينمون حتى جات ل 2010 جو كروا. جوفونتوس لا ديسيدي باش تدير ليناغوراسيون ديال لو ستاد، et j'étais le responsable ديال البروجي ديال داك لا رياليزاسيون ديال داك l'événement avec un grand réalisateur سميتو بوبي بونيتشي. Avec lui, on a fait un grand événement qui était vraiment un des très importants travaux que j'ai fait, avec 24 caméras, l'hélico, des choses très importantes. Juventus, alors dans ce cas, ils m'ont demandé si je peux travailler avec eux comme responsable de la production Dialon, le début. J'ai rentré avec eux, j'ai commencé à travailler avec eux, et après, ils ont changé mon travail. J'ai commencé à travailler non seulement pour la production, mais aussi pour la réalisation des événements à l'intérieur du stade. J'ai commencé à être responsable de tout ce qui est technologie et tout ce qui est, disons, multimédial à l'intérieur du stade. En plus, dès que l'année 2011, je crois, on a commencé à étudier et à penser de faire le muséum. Et j'ai fait partie ديال دوك لي جون اللي بداو تيتكلفوا بدوك المسائل ديال الموزيوم وسميتو. Après, ils m'ont changé du nouveau le travail et j'ai devenu broadcasting manager. Ça veut dire j'ai été responsable de les télévisions, UEFA, Sky, Mediaset, pour les droits télévisifs et pour ce qui est production télévisive. La production télévisive dans le monde du sport, c'est une chose très importante parce que la chose les bien sûr, les droits télévisifs, elles sont très très importantes. Et voilà. J'ai commencé à faire ça. Ça fait 4 ans maintenant que je travaille avec Juventus et je m'occupe de ce domaine. Pour l'instant, je suis responsable de tout ce qui est technologie, tout ce qui est responsable technique et responsable des productions. En 2013, ça veut dire l'année dernière, j'étais le chef de projet de l'UEFA Champions League, Europa League, les Cantenay Torino, et j'étais responsable des productions télévisives. Et ça veut dire que je suis dès le début jusqu'à la fin, tout ce qui s'est passé pour les télévisions et tout ce qui est passé au niveau d'image du stade à l'intérieur et à l'extérieur de Turin. Voilà. لا بنقول لك انني راضي اني وصلت نخدم مع اون غروند ايكيب. غنقول لك بيان سور سوي تري ساتيسفاي لانه جو سوي لو سول عرب اللي خدم معاهم، ولا بروبابلمون جو سوي لو سول ماروكان كي في بارتي دو لاستوار ديال جوفونتوس. المسار ديالي انايا ما عمري كنت تنظن بانه غادي نوصل لشي حاجه، ولا كان عندي ان بروجي فاسي اني غادي نوصل لشي حاجه. سي فيدير شاك شوز تقدر تبدل. Ce que j'ai fait ici ou ce que je suis en train de faire pour l'instant, c'est pas la fin de ma vie. Ça veut dire c'est seulement une partie ديال لي شوز اللي قدرت تعلمتهم في المسار ديالي.
جو كخوا الطموح ديال اي مغربي جو كخوا انه يرجع لبلادو يدير شي حاجه امبورطونت. سي ديفيسيل pour l'instant parler du Maroc au niveau du monde travail لانه même en Italie c'est difficile qu'un club il prend la même chose l'idée de Juventus. Il faut avoir du temps pour faire ça parce que eux ils ont une grande comment on dit en italien l'urgimeranza ça ils ont vu loin. Alors هما شافوا loin وداروا شي حاجه اللي ما دارها حتى شي واحد في ايطالي. Pour arriver à ça au Maroc, je crois qu'il faut premièrement avoir une infrastructure, il faut avoir des gens, ils ont une idée, l'idée de le sport au Maroc. Ça, je ne sais pas si c'est possible ou c'est pas possible. Alors, probablement, l'idée d'Yali, أنني داكشي اللي درت أنا هنايا في جيفونتوس نقدر نوصلو للمغرب. C'est pas facile. probablement ما عمرني غادي نديرو ولكن comme tu dis شنو le projet ديالي انه l'image ديال المغرب au niveau du sport il doit être un peu vu mieux au niveau international surtout avec les événements اللي وقعوا dernièrement alors probablement c'est ça le projet ou l'idée au moins. Les jeunes malheureusement j'espère انهم la plupart ما غيكونش تيظن بانه سي فاسيل اون اوروب ان شي واحد يوصل ولا غادي يوصل. C'est pas facile parce que je vois malheureusement les jeunes en Italie, je l'ai vu en France, j'ai vu les jeunes en Belgique, j'étais à Bruxelles, j'étais à Charleroi, j'étais à plusieurs places en Europe, j'ai vu les Marocains malheureusement qui تيخدموا qui تعيشوا qui تي جو كخوا حنايا في واحد القضيه فينا حنا العرب ولا المغاربه سورتو حنا ناس زويونين ضعاف تي فوا ناس اللي عندنا بزاف ديال المبادئ بزاف ديال المسائل اللي كوميم كبرنا فيها في وسط عائلتنا ونا دي غران شوز الحمد لله اللي في التقاليد ديالنا في لي فامي ديالنا تعلمناهم اننا عندنا اون كولتور فاميليير تري امبورطونت تنشدوا في بعضياتنا. جو كخوا الميساج اللي بغينا نعطينا لي جون هو انهم ما ينساوش هذوك المسائل اللي خرجوا لوروب لانه بارفوا تنشوف الناس تيجيو هنايا وتيتبدلوا تيوليو دي مونستر تيوليو ناس باقيش تقدر تعرفهم ما تقولش هذاك مغربي لانهم تيوليو تيشوفوا اي حاجه الي بوسيبل اي حاجه يقدروا يديروها سولمون بور فوار د لارجون. جو كخوا سي با ماشي هادشي علاش كبرنا لانه انا تنشوف شي دراري تيكونوا هنايا حيت يمشيو للمغرب تيرجعوا بور فوار لور فامي تيعاودوا يتبدلوا. جيسبر انهم كي عايشين تمايا كي كبروا تمايا يديروا نفس المساله هنايا. سي فو دير برون ليماج المزيانه ديالتنا حنايا وبينوها للناس لان ليماج ديالتنا حنايا في لوروب مالوغوزمون الي موفيز واي جون جا الا الي ديسكريميني ا كوز ديال الناس اللي جاو هنايا وخصو ليماج ديالتنا. On n'est pas tous بحال هكا tu vois. C'est important ان الناس اللي تيفهموا بانه ليميغري سي با كيلكان de dangereux quelqu'un اللي تيجيب غير لا موفيز ايماج ديال بلادو. خصنا نجيبوا شي حتى لا كولتور ديالنا المزيانه ونبينوا لهم بانه عندنا بزاف ديال المسائل المهمه في حضارتنا وتقاليدنا وثقافتنا وفي الريليجيون ديالنا لان بزاف دابا لا بليبار تيدور على لا ريليجيون تيدور على الاسلام تيعرفونا باننا مسلمين ولكن اوني ليا بزاف غير المسائل النيجاتيف في الاسلام مالوغوزمون لانهم يا اما تيشوفونا باننا لا بليبار ديالنا سون دي ديروغي ولا تيبيعوا لا دروغ ولا لا بليبار ديالنا تيشوفوا اننا نو سوم اكستريميست يعني مسدودين بزاف. ما كاينش واحد لا في ديال ليكيليبر ما كاينش ليكيليبر ما بين لي دو شوز. انا يقول شوف ناس حنا كي عايشين حنايا انا جيمغي بيان المغاربه لي جون اللي بغي يجيو لوروب يجيبوا ليماج ديالهم كي عايشين في بلادهم وتيجيبوها هنايا. Ils changent pas leur culture, ils ont pas besoin باش يشونجيو شي حاجه باش يبينوا لشي واحد بانهم احسن من شي حاجه اخرى. C'est je crois c'est la seule chose je crois les نقدر نقول انا لي جون.